راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازت إنياتا زدالو نتا راديو سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفليد ما مدباب زينا مسخم سن حتى لو نقرب الشيء قبل هنسي اليوم عدمالني عدمي كم زي بفيديو تريقو وزلقهم بتوم زي تريقو بفيديو دماني عبد الرحمن أبو هاشم كاب عد إنجليزي لمينا كايل على أبزي زحلفة سومنات أب إثيوبيا أب إرترا بجيبوتي بسوماليا وحبشة بقبصول معبالتات يرقى له سومالي لاند سومالي كله تيكرنا أفريقيا مالتي قبصي وتهدراتنا بسومال كم زلا أخذت يزربالو جيبوتي نإثيوبيا ناي ودب أغلقلوت كتبا مخانا عبريتا وصلو إرتراون ملسي هيبالا إثيوبيا وانت ماسا الملسي خمزها بس معنا نيرنا زغلو معبالتات نبي قلتو يخيد اللو وي نبي قلتو خيد خيل نيرترها بزتمت عينه نريوينا نيرترها بزقود إن بزتمت عين نريو كل جزيهم من نريو أقداس نتنا نيرترها سلزوخنا مالتي سلازي ناي تخبابة تاني دما مسيار لو معانتي عدمي أخبر كفز مزاها مسكنك عبد الرحمن أنا ليه حاوش شيء كمون كلهم سمعت خان تخطاتلتي مدبات كان بتعمل صبو كمية تريو لغاز معبالتات بحفشو قبطي ناب سومال وتدرات ملأخا انتي مالتيو جيبوتي دحرزو كله إثيوبيا ناي بحر بريد ليني تبللوز نبرات زي أسكيدا دحر مزنح حجي ناي بحري ودبك تهب فقدنيا مخانا كمية مالتيو تمتأسرو نايزم كله معبالتات انتايو نابي كي خيد الكاتقمت حدا قبتي كعزبو صرحكو دقيمها حسبو له زغنه أبكرنا أفريقيا زولو الأولى مسيرته كاب إثيوبيا خمزنكل نمفلات بزح زس أجمع يكونن مسافنتي إثيوبيا غنو مرحتي إثيوبيا جزاتي إثيوبيا منقستات إثيوبيا الرأيوم أسفحت راح زي كونه نتي أوش إثيوبيا زولو بزحنتي أفليهم نتي بكبابيهم زولها بسلام نخي نبر نزغلو عامتات العلمية عامت مالتيو أب كانزان وجن ورا وجن كمبرو تصني حمالو مالتي خصاب حجي نايز حجي زقبر زولو تبقى صوتات كتريو كلها لكحهم يهم زحلف أغنيات أب مدرتات ناي كاب منقس إثيوبيا زوت مست منقس إثيوبيا زدناجز ميدياتات زوت سمع كأني بمحرنيا كذا آخرين صنيحو بتجزي حرنتها وقال سيز بإرترا نبزح عمتات نفتحوي مسلو كالس كل زبيرترا نتحكي دوغيسوم أب إريترا بجكا ناي شفاتو كالي زغون عينة منكساس يلا انكساب زبلو تقتيرهم معت منسيات إثيوبيان معت عامتاتنا إثيوبيا مصون اوف كورس عامتاتنا إيرتران منسيات إيرتران هيوت كتفت صنيحو مالتيو كد حنزق بوز نبرا مالتيو أزي ناي لمكن استقبرها نابنتا بورحة حدا مس كل الصومالي لاند بمنقستين إثيوبيا درجة استقبر سمع نقول عينة قمتات إنفاكت زتحسي يقبالي كالي عبداني نسوق يروحي أخلو كالتفون كملا سيقل نيرو تقاقية إلو مراحينا إثيوبيا مالتي قدامي منيستر كند كومو بارجن نعندو سمعوني توايا يوم مال تزارو مساي تزاتو مساي بزرر زين فتحو تشقر بعلو فتيرو لحرنعو تزارو مساي زتنقبر قبل كتسمعو كلها بتاع مزقر مكايب تصنحي لها زي حجة تريوز لها ناي قبسي وتادراوي مئتاو أب الصومال كا زي ني حدقا نتي قرنا أفريقيا جيروها يغربو له إتي حدقا خوين الزلو نسو نمنقسي ناي الصومال نمنتاي مسقبسي تزاريكم نمنتاي مسقبسي تسامعكم نمنتاي نقبسها سراويتان أب الصوماليا خطأتو أفكيدكم إلو تقولوا ميديا ناتوم يكون تقولوا زربهم بدبلوماسي بناي وصاي قداي منسترهم كالن كوت صنحها فتسيمهم كمزان الصوم حنت زي قورو كمزان الصوم فتسيمهم ناي سوماليا لولاوي جزات كم زي جهاسو
ناي سوماليا حدنت جزاتها حدنت كم زي جهاسو ناي سوماليا جزاتها حدنت مجهز راح زي كونه نايزي كلل ناي سومالي لاند سراويت كي ترفه عمل ميلوم أسلتينوم اعتقام نهارجيسا كم زي سددو إذا كله زجبروز صنحو صاب حجي كم زحنت زي كونت منقسنا ناي سوماليا قبس سلازم صاحم نايزي كبابينا قولوا فتيركم كبلوها خصت سمعوا حجي انت عينت زرباي ازي نايب حكي كابيز متصل الحمام بعمقة كرزو له بهلا يعني زخونه هينو جن ابتي حطوها خنملس أبزلومي تمنشي ويكات منسي نايزي صاقم زلو حجي بقرن أفريقيا كابيت سابا يزمت زلو مالتي كابارات كيلو قدماي منستر أبي أحمد أب ممحدر هاجرو فشيلو እንደገና ተፈሽለቱ ኣብቲ ከባቢ ኣብ ቀርኒ ኣፍሪካ ክዝርክሖ ፍትና ኣሎ መጀመርያ ብወደብ ኣሳቢቡ ክብሎ ዝፀንሐ ዘረባታት ኣሎ እሱ ከዓ ኢትዮጵያ ብሰላም ኮነ ብዘይ ሰላም ወናኒት ናይ ወደብ ክትከውን ኣለዋ ኣብዚ ከዓ ብዙሕ ተዛሪብናሉ ምሳኻ ሽሻይን ምስ ካልኦትን ወናኒ ክትብል ከለካ ናይ ሓደ ሃገር ግዝኣት ቆሪስካ ወሲድካ ኣብ ግዝኣትካ ምእታው ማለት እዩ ከምኡ ከዓ እዮም ክገብሩ ፀኒሖም ቶም ዝሓለፉ መንግስታት ናይ ኢትዮጵያ ብፍላይ ኣብ ኤርትራ ክገብሮ ዝፈተኑ ንሱ መጀመርያ ኤርትራ ብምልእታ ጎቢጦም ኣብ ትሕቲ ቁፅፅሮም ከእትዋ ፈቲኖም ድሓር ብሰንኪ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ እዚ ጎቦታ እዚ ክቕፅል ከም ዘይክእል ምስ ተረድኡ ከዓ ንዓሰብ ወደብ ዓሰብ ምስ ደንካልያ ኣውፂኻ ምስ ወሎ ናቶም ግዛት ሓዊስካ ሓደ ነፍሱ ዝኻለ ምምሕዳር ክኸውን ስለዚ ኤርትራ ኩላ ተኸደቶም ዓሰብ ሒዞም ክትርፉ ከዓ ተመንዮም ክሳብ ሕጂ ከዓ ክዛረቡ ፀንሑ ከምኡ ክብሉ ትሰምዖም ኢኻ ኖ መንግስቲ ናይ ህወደግ ወይ ከዓ ናይ ህወሓት ክኸሱ ከለዉ ንስኻትኩም ሲ ወላ ንኤርትራ ናፅነታ ክትወሃብ እንተፍቀድኩም ሲ ብውሕዱ ሲ ዓሰብ ሒዝኩም ክትርፉ ነይርኩም ዝበሃል ዘረባታት ከዓ ትሰምዕ ኢኻ ሕጂ ነዚ እውን ዳግመ ርእቶ ክግበረሉ ኣሎ ንዓሰብ ከዓ ከም ሓደ ዲስፒዩትድ ቴሪቶሪ ካብ መሰሓሓቢ ቴሪቶሪ ጌርካ ኣቕሪብካ ምስ ኤርትራ ኣብ ዘተ ዝእተወሉ ወይ ከዓ ኣብ ውግእ ዝእተወሉ ምግብታት ከናብዩ እዮም ፀኒሖም ማለት እዩ ምዚ ሕጂ ተኣሳሲሩ ዝመፅእ ከዓ እዘን ቅድሚ ክልተ መዓልታት ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ናይ ጅቡቲ ዝሃቦ ሓበሬታ ኣሎ ንሱ ከዓ ወደብ ንኢትዮጵያ ናይ ጅቡቲ ወደብ ማለት እዩ ናይ ሃገረ ጅቡቲ ማለት እዩ እታ ጅቡቲ ዘይኮነት ግን ሃገረ ጅቡቲ ከም ዝመስለኒ ታጁራይት ወደብ ዝህቦም ዘሎ ንሱ ሚእቲ ኣብ ትሕቲ መሕደራ ናይ ኢትዮጵያ ዝኾነ ወደብ ናይ ወደብ ኣገልግሎት ክንህቦም ኢና ኢሉ ከዓ ተዛሪቡሎ ከምኡ መበሊኡ ከዓ ካብ 2 ክሳብ 3 ምክንያታት ክወሃቦ ይኽእል እዩ እቲ ንሶም ዝሃቦ ምክንያት ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ናይ ጅቡቲ ዝሃቦ ምክንያት እንታይ እዩ እቲ ከባቢ ኣብ ወጥሪ ኣቱ ስለ ዘሎ ምስ ናይ ግብፂ ሰራዊት ምእታው ኣብ ሶማልያ ኣብ ወጥሪ ኣቱ ስለ ዘሎ ስለዚ ብሰንኪ ወደብ ኣብ ውግእ ንኸይእቶ ኢና ንኢትዮጵያ ንህባ ዘለና ከም ዝበሃል ዘረባ ናይ ብሓቂ ዝገርም እዩ ነቲ ግብረ እከይ ዝፈፀመ ከም ተቀባጥረሉ ለካ ማለት እዩ ደሓን ናይ ሶማሊላንድ ምስ ሶማልያ ተባሰካ ስለ ዘላ دحنا نخبك مو تعجز زعينته تزربانو حجي ናይ ጅቡቲ በዝም ጾም እንታ ዓይነት ሓሳስባ ይዘሎም ቁርብ ከይደን ጾና ኣይሓለፈን ማለት እዩ ካላይ እዚ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ባዕሉ ናይ ኣፍሪካ ሕብረት ዋና ጸሓፊ ክኸውን ክሕፀ ይቀራረብ ይዘሎ ስለዚ ነዙን ደገፍ ዝደለይ መስል ምክንያቱ ናይ ሕብራት ኣፍሪካ ዋና ቤት ጽሕፈት ኣብ ኣዲስ ኣበባ ስለ ዘሎ ምናልባት ናይ ኢትዮጵያ ደገፉን የድልዮም አሁን ስለዚ ዝውን ኣብ ግምት ዘተወክ ኣረት ኣብቲ ብዛዕባ ንዓሰብ ዘለዎም መረዳእታን ድሌትን ዋላ ብወገን ናይ ትግራይ ምሁራት ንበሎም ፖለቲከኛታት ንበሎም ዋላቶም ኢትዮጵያውያን ባዕሎም እውን ዝህብዎ ዝነበሩ ወይ ዝህብዎም ዘለው ውሕቶ ኣለኒ ናብኣ ቅድሚ ምኻደይ ግን እቲ ናይ ጅቡቲ ትብሎ ዘለካ ንክምረፅ ድሌት ስለ ዘለዎ ኣብ ኢትዮጵያ ከዓ ስለ ዘሎ እቲ ማእከል ናይቲ ሕብረት ኣፍሪካ እዚ ሞ ብመንፅርቲ ዝህብዎ ዘለው ንሕና ወዳዲርናዮ ሚዛናዊ ድዩ ወይ ርትዓዊ ድዩ ካልእ ምክንያት ክህሉ ሲ
ኣይግብኦን ዶ ወይ ካልእ ምክንያት ክህሉስ ክፍተሽሲ ኣይግብኦን ዴልካ ተኣምን ስኻ ሕጂ ቀንዲ ነገር ክንርድኦ ዘለና ኢትዮጵያ ናይ ወደብ ኣገልግሎት ስለዝኣሰኣነት ኣይኮነን ኣብዚ ቅልውላው ተእትዎ ዘላ ነቲ ከባቢ ናይ ወደብ ኣገልግሎት ኩሉ ግዜ ዝብሎ እዩ ካብ ሞምባሳ ጀሚርካ ኣብ ኬንያ ብመቅዲሾ ቢልካ ብበርበራን ብጅቡቲን ዓሰብን ባፅዕን ክሳብ ሰዋክን ክሳብ ፖርት ሱዳን ሙሉ ዘይጉድል ኣገልግሎት ክትረክብ ትኽእል እያ ናይ 7-8 ወደባት ብዘይገለ ፀገም 95 ካብ ሚእቲ ናይ ኢትዮጵያ ኣታውን ወፃእን ብጅቡቲ እዩ ፀኒሑ ብዙሕ ዓመታት ማለት እዩ ኣብ ዝሓለፈ ዓመታት ከዕርምርሙ ማለት ቁርብ ኮምፕሌን ክገብሩ ይስምዑ ሓለፍቲ ናይ ኢትዮጵያ ካብ 1 ቢልዮን ክሳብ 1.5 ቢልዮን ዶላር ንኣገልግሎት ናይ ወደብ ነጥፋ ኣለና ኢሎም ክዛረቡ ትሰምዖም ኢኻ ሕጂ ብዚ ሲምፕል ኢኮኖሚክስ እንታይ እዩ ሰፕላይ ኤንድ ዲማንድ ዝበሃል ነገር ኣሎ ንስኻ እንታይ እዩ እንድሕር 95 ካብ ሚእቲ ብጅቡቲ ስለ ትጥቀም እቲ ኣገልግሎት ይኸብረካ እንድሕር ኣሎ ኣማራፂታት ኣለካ 7-8 ከም ዝበልናዮ ወደባት ኣለካ እዚ 7-8 ወደባት ክህሉ ከሎ እቲ ማለት እቲ ሰፕላይ ስለ ዝበዝሕ ናይ ወደብ ኣገልግሎት ነቲ ዋጋ ከሕስረልካ ይኽእል እዩ ማለት ብሲምፕል ካልኩሌሽን ማለት እዩ እዚ ግን ከምኡ 1.5 ቢልዮን ስለ ንኸፍል ዘለና ግን ሓደ ግዝኣት ልኡላዊ ግዝኣት ናይ ዝኾነት ሃገር ብፍላይ ከዓ ናይ ኤርትራ ኣብ ዓይኖም ዘላ ንሳያ ተዘይኮንካ ከምዚ ሕጂ ክብሎ ፀንሖ ናይ ሶማሊላንድ ማለት እዩ ወይ ከዓ ናይ ሶማልያ ሓደ ግዝኣት ኣብ ትሕቲ ግዝኣት ናይ ኢትዮጵያ እቲኻ ስለዚ እዚ 1.5 ቢልዮን ዝኽፈል ዘሎ ካብኡ ክንድሕን ዓይነታት ሓሳስባ እዩ እዚ ከዓ ናብ ሰላም ዘእቱ ይኮነን ምክንያቱ እዚ ናይዚ ከባቢ ሃገራት እዚ ተመላልዩን ተሓጋጊዙን እዩ ክነብር ዝኽእል ዳ እምበር ኣነ ናይ ወደብ ኣገልግሎት ንኸይከፍል ሓደ ናትካ ግዝኣት ክግህሶለኒ ክወርሶለኒ እንድሕር ትብል ኮይንካ ቅቡል ኣይከውንን እዩ ማለት እዩ ከመይ ገይሮም ማለት ኣገልግሎት ንዝረኽብሉ ነገር ገንዘብ እንተውፅኡ ስለምንታይ ዝሕሞም እንድሕር ኣገልግሎት ናይ ወደብ ሚልዮን ይኹን ክኸፍሉ ግዴታ ዘይኮነን ዘለዎም መን ስለ ዝኾኑ እዮም ንሶም ክንዚ ሚልዮን ኣይንኸፍልን ወይ ከዓ ክንዚ ገንዘብ ኣይንኸፍልን ኢሎም ኣብቲ ከባቢ ንዘሎ ህዝቢ ክብረቱ መንነቱ እንታይነቱ ዝግህስዎ ወይ ክግህስዎ ዝፍትኑ ሓደ ነገር ደልዮም ክኸፍሉስ ግድን ኣይኮነን ድዩ እቲ ምምላእ ዝበልናዮ እኮ ንምንታይ ማለት እዩ ንኣብነት ኢትዮጵያ ካብ ወደባውያን ዝኾና ሃገራት ናይ ወደብ ኣገልግሎት ክትረክብ ኮላ ንሳውን ትህቦ ኣገልግሎት ክህሉ እዩ ነዘን ሃገራት እዚአን ንኣብነት ሓደ ካብኡ ናይ ኤሌክትሪክ ክኸውን ይኽእል እዩ ናይ ማይ ክህሉ ይኽእል እዩ ናይ ሕርሻ ብዘይክኡ ኸ ዓብዱራሕማን ቅረታ ናይ ሕርሻ ብዘይክኡ ዋላ ዝኾነ ከይሃበት ገንዘብ ከፊል ኣገልግሎት ክትረክብሲ ናይ ንግዲ መስርሕ ኣይኮነን ሓንቲ ፀገም የለን ማለት እዚ ንቡር እዩ ንስኻ ካብ ኣውሮፓ ይኹን ካብ ዝኾነ ዓለም ሸሚትካ ኢኻ ትነብር ትሸይጥ ትገዝእ እዚ ወላ ሓንቲ ፀገም ኣይኮነን ስለዚ ንሱሲ ከባእስ የብሉን ኣነሲ ኣገልግሎት ንኸይከፍል ግዝኣትኩም ክወርሶ ኣለኒ ድሕር ክትብል ኮይንካ እዚ ዘይቅቡል እዩ ፍሉጥ እዩ እዚ ከምኡ ስለ ዝገበሩ ኢኸማ ምስ ኤርትራ ብውግእ ኣትዮም ምስ ህዝቢ ኤርትራ ኣብ ውግእ ዘእተዎም ሓደ ንሱ እዩ እምበር ህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ፅልኢ የብሉን ብሓንሳብ ክነብር ምኽኣለ ነይሩ 1941 ነፅነቱ ወሲዱ ነይሩ ተዝኸውን ብዙሕ መሓገዘ ነይሩ ንኢትዮጵያ ንክትምዕብል ይኹን እዚ ኩሉ ዘጥፋቶ ኣብ ኣፅዋርን ኣብ ውግእን ምስ ህዝቢ ኤርትራ ካብኡ ምድሓነት ነይራ ንሕና እውን ምድሓና ነርና ማለት እዩ ስለዚ ናይ ኣገልግሎት ዋጋ ክትከፍል ንቡር እዩ ከምዚ ትኻልእ እውን ናትካ ኣገልግሎት ትህበኮ ይኸፍል እዩ ከም ዝበልኮ ካባኻ ማይ እንድሕር ገዝኡ ኤሌክትሪክ እንድሕር ገዝኡ ናይ ሕርሻ ምህርቲ እንድሕር ገዝኡ ናይ ኤርላይንስ ኣገልግሎት ኢንፋክት ካብ ዝገርመካ ብኤርላይንስ ክንዛረብ ኢና ምናልባት ድሕሪ ቁሩብ ኢትዮጵያን ኤርላይንስ ካብቶም ዓበይቲ ተገልገልቲ ናይ ኢትዮጵያን ኤርላይንስ ኣብ ዝሓለፈ 10 ወይ 20 ዓመታት ደቂ ሶማል እዮም ኣነ ባዕለይ ኣብ ኤርፖርት ከይደ ዝርዮ ነገር ኣሎ ኩሉ ግዜ ኢትዮጵያን ኤርላይንስ ካብቶም ተገልገልቲ ናታቶም ዝዓበዩ ናታ ካስተመር ቤዝ ንሳቶም እዮም ንሃርጌሳ ዝኸዱ ይኹኑ ንመቅዲሾ ዝኸዱ ብትራንዚት በአዲስ ኣበባ እዮም ዝሓልፉ
ስለዚህ ዓበይቲ ተገልገልትናታ እዮም ስለዚ ኢትዮጵያን ኤርላይንስ ናትና ክትከውን ኣለዋ ክብሉ ይክእሉን እዮም ድሕሪ እውን ድሕሪ 2018 ሰላም ዝተገብረ ምስ ኤርትራውያን ከምኡ ከዓ ኤርትራውያን ከዓ ዓበይቲ ተጠቀምቲ ናይ ኢትዮጵያን ኤርላይንስ ኮይኖም መፅኦም ማለት እዩ ስለዚ ኣብ ኣገልግሎት ምሃብ ኣገልግሎት ኣብ ምግዛእ ወይ ኣብ ምሻጥ ወላ ሓንቲ ፀገም የለን ንቡር እዩ ከምኡ እዩ ዝነብር ኩሉ ሰብ ማለት ካብ ውልቀ ጀሚርካ ክሳብ ሃገርን ክሳብ ህዝብን ብከምኡ እዩ ዝነብር እዚ ሕጂ ግን እቲ ናይ ኢትዮጵያ ዝግበር ዘሎ እቲ ምዕግርጋር ሓደ ካብቲ ናይ ውሽጢ ፀገማቱ ንምህዳን ዝደልዮ ማለት እዩ ቀዳማይ ሚኒስተር ናይ ኢትዮጵያ ካልኣይ ከዓ ሓሳብ ምናልባት ብዙሕ ኣብ ኮንስፒረሲ ቲዮሪስ ኣብ ከምታት ምዝራብ ቁርብ ክርሕቕ እየ ዝፍትናነ ብፍላይ ነቲ ዘሎ ፋክትስ ኣቀራሪብካ እኩል ዝኾነ ስእሊ ንምቕራብ እየ ዝፍትን ናብቲ ሰማዓይን ተዓዘባይን ግን ኣብዚ እውን ቁርብ ከምዚ ናይ ኮንስፒረሲ ጉዳያት ከም ዘሎ ከዓ ቁሩብ ትርዳእ ንሱ ከዓ እንታይ እዩ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ሓይሊ ባሕሪ ይምስርት ኣለኹ ካብ ትብል ቁርብ ዓመታት ኮይኑ ኣሎ ሕጂ ከም ስርዓት ሓይሊ ባሕሪ ከም ዘለዋ ተሰሚዑን ተፈሊጡን ኣሎ ናይ ሓይሊ ባሕሪ ስትራክቸርን መራሕትን ከም ዘለዋ ኮማንደራትን ከም ዘለዋን ተፈሊጡ ኣሎ ማለት እዩ እዚ ሓደ ኢልካ ሓዞ ካልኣይ ምስ ፈረንሳ ዝተገብረ ስምምዓቱን ኣሎ ንሓይሊ ባሕሪ ናይ ኢትዮጵያ ክሕይል ዝኽእል ስምምዕ ከም ዝተገብረውን ዝዝረበሉ ነገር ኣሎ ፈረንሳ ከዓ ኣብ ጅቡቲ ኣላ ርሑቕ የላን ማለት እዩ ሳልሳይ ቁርብ ቅድሚ ዓመት ወይ ካብ ዓመት ዝውሕድ ወይ ዝበዝሕ ብቁሩብ ግዜ ሓንቲ ንእሽተይ ሓበሬታ ወፂኣ ቀልጢፋ ዝጠፍአት ነይራ ንሱ ከዓ እንታይ እዩ ኣብ ሞንጎ ኤርትራን ጅቡትን ዘሎ ዶባት ኣብኡ ዘሎ መሬት ኮሪደር ፈጢርካ ኣብዚ ናይ ራስ ዱሜራ ማለት እዩ ኮሪደር ፈጢርካ ንኢትዮጵያ ንክወሃብ ዝብል ሓበሬታ ወይ ከዓ ዜና ወፂኡ ቀልጢፋ ተሰሒቡ ወይ ከዓ ከም ዘልገስ ተገይሩ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ጅቡቲ መፂኡ ከዓ ኖ ኣይትበኣሱ ምስ ሶማልያ ንሕና ክንበኩም ኢና 100% ተመሓድሮ ወደብ ንዓኹም ጥራሕ ክብል ከሎ ሓደ ከም ሎጂክ ኣይ ቅቡል ኣይኮነን ምክንያቱ ሲ ንሓደ ሃገር እስኻ ሕጂ ሎሚ ብንእሽተይ ጫፍ ንስኻትኩም ተመሓድሮ 100% ብኣኻትኩም ዝመሓደር ወደብ ክበኩም እያ ትብሎም ከለካ ፅባሕ ውፅለይ ኢልካዮም ዝወፁልካ ክኾኑ ኣይክኽእሉን እዮም ስለዚ እንታይ ዓይነት ዕድሜኻ ትዕድም ዘለካ ከም ሃገራዊ ረብሓ ናይ ጅቡቲ ዘገስካ ንዕር ኮይኑ ብፍላይ ከዓ ከም ንእሽተይ ሃገር መዋፅማት ናይ ወደባት ሕልሚ ናይ ወደባት ክትውንን ዘለዋ ሃገር ንዓድኻ ኣምፂኻ ንዑ 100% ባዕልኩም ተመሓድሮ ቦታ ክበኩም እያ ትብል ከለካ ሎጂክ ኣይኮነን ማለት ቅቡል ኣይኮነን ብሃገራዊ ረብሓ ናይ ጅቡቲ ክረአ ከሎ ግን እዚ ሰብዚ ነዚ ጉዳይ እዚ ክብል ከሎ ምናልባት እቲ ቅድሚ ቁሩብ ግዜያት ወፂኡ ዝነበረ ናይ ሓደ ኮሪዶር ናይ ምርካብ ናይ ምሃብ ንኢትዮጵያ ምስዶ ዝተኣሳሰረ እሞ ከዓ እዚ ድራማ ምስ ሶማልያ ዝተፈጥረ ብናይ ሶማሊላንድ ኣቢልካ ከም መዘናግዒ ጌርካ ግን ነዚ ጉዳይ እዚ ከም መተግበሪ ንምግባር ሕጂ እቲ ናይ ጅቡቲ እውን ዝብሎ እንታይ እዩ ንዕበሉ ኣይትበኣሱ ሞ ናተይ ወደብ ክህበኩም እየ ሙሉእ ብሙሉእ ንስኻትኩም ተመሓድሮ እዮም ዝብሎም ዘሎ ስለዚ እዚ እንታይ ማለት እዩ ምናልባት ነቲ ቅድሚ ሕጂ ወፂኡ ዝነበረ ዜና ንዑ መረጋገፂ ክኸውን ዶ ይኽእል ዳሓር ከዓ ቀዳማይ ሚኒስትር ናይ ኢትዮጵያ ኣፉ መሊኡ እኮ ንሕናስ ወደብ ክንውንን ኢና እንተ ብሰላም እንተ ብገለስ ክንውንን ኢና ኢሉ ክዛረብ ፀኒሑ መን ዝሃቦ ኮንፊደንስ እዚ ኩሉ ከበይ ዝመፀ እዩ ኢልካ እውን ተሓትት ኢኻ ኖ ኣብ ርእሲ እውን ናይ ኢትዮጵያ ኣብዚ ከባቢ ምምፃእ ስትራቴጂካሊ ክረአ ከሎ ከዓ ሓደገኛ እዩ ምክንያቱ ኢትዮጵያ ኩሉ ግዜ ከም ናይ ሓንቲ ሃገር ብፅላት ዝተኸበት ጌራ እያ ነፍሳ ትፈልጥ ወይ እቲ መንግስታት ናታ ብኸምኡ እዮም ዘቕርቧ ስለዚ ኣብ ውሽጥኻ ይትረፍ ወላ ምስቲ ከባቢኻን ምስ ተጎረቤትካን ተሳኒኻ ናይ ምንባር ዓቕሚ ይኹን ድልየት እቲ መንግስታት ከርኢ ይፀንሐን እቲ ህዝቢ ዘይኮነ እቲ መንግስታት ስለዚ ኣብዚ ከባቢ እንድሕር መፅኦም ኣብ ባበል መንደብ ማለት እዩ ኣብቲ ስትራቴጂካዊ ቦታታት ኣብኡ እውን መፅኦም ቅልውላው ክፈጥሩ እንተዘይኮይኖም ነቲ ዘሎ ናይ ሰላም ይኹን ወይ ከዓ ዝኾነ ዓይነት ናይ ፀገማት ዘጓንፍ ዘሎ ንዑ ዘቃልል ክኸውን ኣይክኽእልን እዩ
نعم سلازي بس مسؤول الجواب بالكامل تملس لي نيرترا زلوا أو ألتاون ترجمات وي مردات تنتهي له بوجن يترا استملس ملسي رئان يرات زي تكاجي جن دقي مخرج بايك على كنت حبريتها سلازي أرجع تخزر باي أيد فرني اتناي مصري زينا ويني حبريتها مصري أب يترا زلوجن نتي مالت زل أخو ملقت نيرو سم كي تقاسة بس جيو حتى جنيا زغنا على تتقيمو ملقتي سيدو نيرو على بوجن إثيوبيانكم ملقت سمعنا نيرنا حجي تحطه أزي جوبتي تبا زلا ني إثيوبيا وكتبادل زلا نحرف سمع تبجحو نيترا انتاي سقاتي زفتر بوجن يترا زو هاب زلو ملسون سقات كم زلو زمسل يمو ساخميد هم ببون نيترا ساكون نمتايو سقات زفتر الله تي صقم نا إثيوبيا بحيلي نا زخون عين تيريتوري كتقوبت كولا أبكرنا أفريقيا مها بدوبات نا إيرترا زخون زلو حدا حبتي ألوتاو سقواتاتو زي ترفي بتي كباب خلي مالتي كالي إثيوبيا مس جبسي ناي نوح جزء مس حبات ترلا سلازي نازو ودوات بفلاي كان الصبح حجي زارو زلو إثيوبيا يعني إن فاكت نقدي نقل له ودوات هيكون زلو حجي عيل بحري زخونو له معسكر يوم زدري زلو سلازي أبزي كوابزي ولا نيش لي كورودو يعني 1 كيلومتر ولا 10 كيلومتر نحر رغيبهم نتي من نهاري أنا عالم زخنة كبابي بألوتاوي تصلوا كل يوم مسوت أساسير كها إزبلنا ناي مسفحفح حلمتاتهم كا بنيش لي كوريدور ناي بحر زعقت هيكونن كتصالي يكون إن فاكت بز مخنيات جبوت إني أموت وهاي موزلو وي أو جبوتين كوها بوز بارزلونا ناي جبوت مريتي نو حجني إرترا بمتاي تصلوا مال سلمتاي إرترا تسقي وإرترا سلمتاي كم سقات تريولاتي جبوتي أبتي مريتاو دوبات أبو سلام دحر زيت فترة الكلا أبتي ناي ماياوي بدوبات كون أبو سلام كتبكاي كونتن مالتي سلازي لومي كابت مريت تبقي سخص أبتي مايات كبت صحيح كالي كتذكروز قباكا أب جزي وقع ناي بدمن دا تبع زفلت زناي دوب وقع أب شعن شعتميتن 9 شمونتن كلتشح إثيوبيا كسب ببحر زغون عينت نابي إرترا كم تقدو جيرانيرا أبتي جزي وقع مالتي سلازنا إرترا ولا ببحر ولا أفدقي نعون خيت تكملوا دلوتو نيرا إثيوبيا مالتي بنفرتن بخالنجيرا كتوقع مراخدنا بإرترا زاتوا سلازي كم زعينت أجريسيف زغونه بوليسي زختل منقص خلو كله سلام هي بكاني عند حيل خيط كله مليسوا سلام كان عند نتسجى كاي زخيد مالتي عند أنا أسوي زخيد أب من لا زأمن أتحسس باني يرتزقون جن حزب غرنا أفريقيا كله جزء هذولين فات حدا قبتناتي علمن دليتن أب أفريقيا أب كرنا أفريقيا تمرتنا الصوماليان إثيوبيان إريتران جيبوتين زي كون زلوا إلى زأمنيت تمرت كبال كله كم كونفدريشن زعينته ركب ننحد حدود تمراليو بغض طبعا كسب بوليتيكاوي مملا زبس حلقونات كفتري كالي إذا نقول زربحي جن منقصاتنا إثيوبيا جن كم ناي جزات حيلتات كوينهم نزك كباب زي كوكوس عصور أبزفتنو نيرترا أوف كورس أبعب حدا جايته نتقال كبابون كومونز حجي الصوماليان رياض لنا بزح حساب زي فلتو نجر أب 9 حدا منقصنا الصوماليا فرس كله بحجزنا إثيوبيا طلع علوم زنبرتنا الصوماليا تقاومتنا سياد بري كاب إثيوبيا مزنول نيرو كاب إثيوبيا مزيوم يمكن الصوماليا زواغو نيرو أب كلت شحن شدشنا بيلي مثلني ولا كلت شحن عصرت شدشنا قربت تاريخ ملس كله كلت شحن عصر شدشن لو يخونان ولا نورا كلت شحن شدشني بس كلت شحن عصر ثالثاني مويتا حكي سلازي كلت شحن شدشني مثلني تناي كورتس إسلامي كورتس تبع الزفلز نبرة نتوم ناي مسافنتي ناي وقع نعاتهم الجيسو نتوم وورلوردز الجيسو أب مغاديشو حدا سلام كسفن كيلو نيرون شدشور حزقون شعون تحريقها تناي سراويت ناي إثيوبيا سديدي نفسير ملس
نتي منقسناي فرد بيت ناي إسلاميوي فرد بيت نوعو أفريسو دحريز ناي الشباب زبال نجر متي مالتي كدميو أي نبرن كدميو زنبرت وورلورد سيوم نيرهم بقبيلان بكالن زبواقو زنبرو دحريو زي أخرار زغوني حيلي متي ناي قبر الشبرة دحرتنا إيتوبيا متاو مالتي إذا حيلي شبرة زين دحري هايون كندمنتاي نسوماليا خمسة دمي كابكالوت من العلي إثيوبيا زي كونه نيت سوماليا يزدمي تكاباب نسون زنات فلون دحري هاي أبتي منقصق تكالولو زقبو مقديشون أبتي كبابين نايزي أب هرجيسا يتريو مني ها أبكال أبونتلاند يترحبو مني ها أبتا مقديشوغن كاب مير ناي مقديشو جميركا كنتيبا ناي كتما مقديشو جميركا زي كتلو بوليتيكيان زي كتلو غازيتيان زي كتلو انتلكتوال ود سومال يلن أب تشمية وكا إذا حجي حدا قبتي زورو من البات تناي إثيوبيا ناي سلا تكالات كخوني خلي زبل قمتها علينا أنا of course جبتتها بلين جن نقول خدت أساس رو كلها الشباب زبها لا ينبرن كدمي إذا كلتا شحن شدشان مالتي مستمرار ناي إثيوبيا قلنا بسوماليا كيدوم نت أبو ختكل زجمرة سرعة الجسم دحريز متى هل مالت زي مريت تطوكل زي كل كسب آخرتات ناي بارلومهم أب كينيا نقبروز قدودول زنورة كنا تعالوا ما غاديش شيء زيت في العاص زيت ستة زيت أتو جيرو مغربا ما نيرم دحري هذا نريز عننا حجنتين مالتيو تي تجمع ناي منقسات إثيوبيا أب مدقمن أب موجان أب مقباتن زعلمه استراتيجيهم سخطولو إذا ناي بحكي نتي قرابتي زولوس ناي سناي قربتنا يكون ناي بحسب ناي منبر نوعو ندها سيصريحو مالتي كابزن لعلون تي قرابتي كاب حج نيو كم زرعيني نزقو تايزي ندحر كعقتو خوينهم أبكن بتو دوباتهم تحصيرهم صرحو ني إثيوبيا نجزارسها اتي حيزاتات صرحت جزءاتات نقولو مسر سوسانيو معلاس جمرتو يحج شجر حدا كلنا الصوماليا امين الله تبلا لا سلازي بإريترا هون بالصوماليا هون بالسودان ولا بقبصون كي ترفع حج مرو مسلالهم من قصاص حرنت بنيشانغول كأمنولو مهنات بنيشانغول بحبرة سباو ببالون بقاليون نب منشمي زغرب نب سوداني زغرب بعدي تي حسب ناي نيل أوي زلوا 10 كيلومتر كاب السودان رح الكام على سلازي إذا كل اللي زي نفسه نحر أوي جو ناس أغوينو مسي السودان نحر تحويسو تي حسب نجزارسو بتحتي محدرة ناي قبسنا ناي السودان كأتي غل مالتي بغتها تجارون كم ناس نتهم نحر أوي جوم إرسح حنقوفا إلى كتأمن لهم كتسامع مسؤول تخل مالتي كل العفار نا إثيوبيا ونكمو نبتي زولو معبالتات مستملسنا وأتوكل مسبلنا قبسي انتاي ملغتها تحلف زلا أب صومال وتهدرات من الأخ مالسي انتاي ملغتها هذا نقر بزعبة صوماليا بزعبة قبسي هنردو زلنا قبسي أب صوماليا ممسا انت صومالي لا يكونن زفلوتيو داتا تقام الله نسوها مس فلقنيل استاساسري فلقنيل نقبسي نا هيوت قدايو 95 كميتي زب قبسي ما يكون 6 يكون حرشو كاب فلقنيل يزمت 8 حساب 85 كميتي ماياتنا فلقنيل كاب إثيوبيا يزمت سلازي زغون حسبي أبزي كبابز قبر نعاتهم يسقوهم كابو حليف كون تي سمعات زولونا يش عن شعتمي العسران شعتني هون يا حمسان شعتن أبز بزعبا قداي محضرنا فلقنيل نجزي زيت أدنى حيلي هبوم قالت نساتهم زخونها كابتن upper streams بحالا هجرات كابتن منبعي نايزي مايات زخونها نساتن زخونها عينة حسبي بزينا قبصي فقط كي قبراي كلانين قبصي خان بقليلو أي تفكر لنا سلازي قصاب حاجة قتلوا صنحوا قبصي انتاي زين هجرات زينا بقلوا لا وصلوا زلا يوغندا تهون إثيوبيا تهون كالوتن أبقلوا لا وصلوا زلا بزح كاس لزي قدس بزعبا ناي لمعاتنا يقلن صبغ نيرا مالتي استبينت ندبر نيرا زغل عمتات ديكيسون كأحلي فموت جزيه
نفسير ملس زيناوي مسيخا نسو تحاسبي تخيلو ساتما بعقر كله مالتي تسوخا مستبرا بروخا تحاسبي درجة كوننت كوينو رياليتي حجي وين دحريون استخطلوا أبسمع كوز حيك قالون مس إثيوبيا هون مس قالوا تاجرات مبار نايجبسي كندي دخام ويكا كندي مالت انترست أبز قدايزي إزناي فلقني ليو السودان أبزوان زي أبقلوا لا وصل زلا من الوقت بو بيلوم بزح كسرحو أي خلوني يخونو بعلو زي عبود زقونا ناي عبدان سرح قدامي منستر ناي إثيوبيا بعلو أفدق خفيت لهم مالتي زي تصقام كان ناي حدث أنوح زي حسب نقدر قبرز قدو ما ينا أفدق بس قبروا جهزت قبل على الصوماليا نجبسي هن خلوت أفدق كفيت لهم حجي إثيوبيا من قصنا إثيوبيا وصات وري روملي دو قال وري روملي لا تزارب يدخلني يعني ما يتوب بعلقة تورر بعلقة لولاونت كتجهز كلها سويل كا مالت كالو سب سويل أخرى كا هتصبيت خلني يعني الصوماليا بزوان زي justified يوم ناي تركيا حجز كدليو ناي إرترا حجز كدليو ناي قبص حجز كدليو ناي زقنا ولا ناي سيطانون حجز كدليو justified يوم معناته أبزوان زي جزت يتفتشون زلوا بالعليهم aggression يوم aggression كون لعلي ولا حنتي ترجم ويكا meaning يقولون زي إثيوبيا فتي ما تزلا نزها سوماليا سوماليا أبكندي نتي كاباجرا وتعيز له منجستي مزراوي أبكندي مسؤول وي بزخانة من قدي مقدام نتي سومالي لاند زبحال نتا كل زخانة محدار وي منجستي دو مأمان وي تعطم كبار وي مسؤول مودادو أي محشن نبتاع أنصار حاجة تخيل تذكال محشن يرو جن دخمت سلزولو بتناي ما غاديشو منقص نوعو قبري كالون كوا حليف كان جن زست سرح بزوم مرحت ناي كل الصومالي لاندون كم كدعاتي زغصر سلازي كم زقبو مش كتزرارب زي كونه مس يوم نهار جيسا نزوم مرحت زيوم أفرز غوربوم نيروم مونياتو هاجر حدا قوباتي سرعت ناي وصاي كتشيت كلها كدعاتي يخابون عليه كدعاتي لن سلازي كقبروز قبوم بحجون ثقانة قدمي مس إثيوبيا مقطامهم ناي قبس حاجز يهون ناي تركن ناي كالوتن حاجز تتكيمهم بغتا ناب هرقيسا غيدهم نتو مرحتي حيسكا ناب فرد مغربي نهرقيسا أكل ناي سوماليا مخانا أبوش سومالي لاندها اللو قبيلات أبتي جزاي قبيلة خي ترفع أبتي ساغز بهالقبيلة زعابي كفال ناتو مس أقراوي سوماليا يو مرقسهم زقوتايزي اللونا أنا دك الصومال زفلتهم يزاربهم يكاب كله كفالاتنا يهزب الصومال تزعابي كفالنا بصومالي لانزولو حجي أنصار زي استقبروا وعل مس إثيوبيا سلازي نعاتهم زاكل تشمل له كامالتي أبتي بايتاون أبتي سومالي لاند كم كلل أبوشون على كامالتي حزبي نزيز تقبره بزوم كدعات زي تقف سلازلو قدمينا بإثيوبيا مخادوم إن فاكت نزي قدايزي صورت آت كقبرو كل يوم نعون دحر جيرهم إثيوبيا خرج دايم بار أبزوانزي بجاكا بس حدا منقص الأولى ومنقصنا هاي سوماليا مسكال ناي مزرابيون ناي مزتاي ولا حنت حلاف نيتي بلان زوم كدعات يوم دحرال جيسهم توقي إن فاكت ديفيوز كخوني خليو ترديني نوعاتهم جن أنا كل منقص الصومال كل قسم ويك أفرضها أوروبا ما يكفي الدنيا إلى إثيوبيا بعلا نعر أبرز ما أتيا خمسة حجات قبرز دلزلا وزحت ناتا ناي سلان ناي كالين تأتيا زلا بسومالي لاند كتأتيا خالد صنيحة كم زخوناتك من الوقت عبي وجه أب منقولتين قدامي وجه كخونا يكون نزي محجون استقبروا له بسبعات الله بسسعات الله سلزناتو ما قد سلتا يكخون مالتي أبزوان زجن تي نايك أدم زنبرة منقصاتنا إثيوبيا أتليس أبوشت إثيوبيا حيال زخونة تاشمو نيرو سنتر نيرو سنترلايزد نيرو أبزوان زجن أبز حلف 3 عامات قدميون صنح العسرة عامات أنصار درجي بزح كقال صنح بهرات يزالو سازي ناي مسر سوسانيو أصب يغزف اللي يزالو في مفراس ناي سوماليا تزيكون اتي ناي اوغادين حايلي كل جزء ناي
ناتنت حيلي نيرو حرنت توقل شي زكايد نيرو مس أحواتو أب سومال كتحنافز سلازي إذا حيلتات إذا حجي تنفاس كركب يخليو تنفاس نحرقي وقا تا حجين رئاسة لنا إثيوبيا أي كتولون يا مالتيو نتي سلام دحرت هو خوينا نتي ناتا زي مهلاو نتي كباب سلام زمص نحرقو ግን ምናልባት ካብዚ ፀገማት እዚ ብሓደ ኣወንታዊ ወፂኢት እምዃን ንነዊሕ ግዜ ሰላም ኣስፊኑ ነዚ ህዝብታት እዚ ካብ ድኽነትን ካብ ህልቂትን ዘድሕን ዓይነት ሃዋህው ንክሰፍን ይሕግዝ ይኸውን ባህላ እያ ብወገን እቲ ጅቡቲ ኣምፅያቱ ዘላ ሓበሬታ ወይ ኣምፅያቱ ዘላ ምትዕራቂ ሓሳባት ክንብሎ ንኽእል በቲ ዝበልካኒ ማለት እዩ እሱ እኹል ኮይኑ ናይ ሶማሊላንድ ስምምዕ ንሕራ ፍሪሳቶ ኸ ኢትዮጵያ ብወገን ጅቡትን ብወገን ግብፅን ሶማልያን ክመፃ ዝነበረ ወይ ክመፃ ትትንትኖ ወይ ትግምቶ ዘለኻ ጠጠው ኢሉ ብወገን ኤርትራ ኸ እንታይ ክመፅእ ክእል እንድሕር ደኣኒ ናይ ጅቡቲ ተግባራዊ ኮይኑ እሞ እዚ ሕጂ ሶማሊላንድ ከዓ ትገብሮ ዘላ ስምምዓት በዚ ንብሎ ዘለና በዚ ንሪኦ ዘለና ግምታት እንድሕር ኣቋሪፃቶ ምስ ኤርትራ እንታይ ሽግር ይፍጠር ኢትዮጵያ ኸ ኣብ ጅቡቲ ዝደለየቱ ተዋሂባ ዓሪፋ ሱቕ ትብል እቲ ኢትዮጵያ ትደልዮ ዘላ ወደብ ናይ ንግዲ ኣገልግሎት እንተኮይኑ ፀገም ኣይንፈጠረን ምክንያቱ ከም ዝበልና ኦልሬዲ 95 ከሚቴ ናታ ኣታውን ወፃእን ናይ ንግዲ ብጅቡቲ ዝኸይድ ዘሎ ግን ኣብኡ ሚሊተሪ ቤዝ ክትገብር ንሕር ኮይና ሓይሊ ባሕሪ ኣብኡ ቤዝ ክትገብር ንሕር ኮይና ንኤርትራ ቀጥታ ሓደገኛ እዩ ምክንያቱ ምስ ኢትዮጵያ ዘለና ፀገም ኣይተፈትሐን እዩ ዘሎ ብሙሉእ ማለት ብዙሕ ነገር ኣሎ ዘይተፈትሐ ናይ ዶባት ኣሎ ናይ ዝኩሉ ዓመታት ዘድሜትና ኣሎ ሰባት እቲ ናይ ግዜ ብረታዊ ቃልሲ ፅራሕ ዘይኮነ ካብ 1941 ጀሚርካ ክሳብ 91 ዘሎ መዓት ብርሰትን ናይ ህይወት ምፍራስን እዚ ብዛዕባኡ ወላ ይቕሬታ ከማን ተሓቲቶም ዝሃብዎ ነገር የለን ማለት ዝሓተቶም የብለዎምና ሓቲቶም ዘይኮነ ሓደ ካብቲ ድኽመታት ኣብቲ ኤርትራ ዝገዝእ ዘሎ ስርዓት ፈላልዩ ዘይምርኣዩ መሰል ናይ ህዝቢ ኤርትራ ናይ ኢትዮጵያ የቕሬታ ምሕታትን ካሕሳ ምኽፋልን ካብ 91 ጀሚሩ ክዛረበሉ ዝግብኦ ዝነበረ ክሳብ ሕጂ ክሳብ ሎሚ ኣይተዛረበሉን ኣሎ ስለዚ ብዙሕ ዘይተወደደ ነገራት ኣሎ ስለዚ ናይ ኢትዮጵያ ሓይሊ ባሕሪ ኣብ ኣፍደገ ከሎ ከሎ ሓደገኛ እዩ ይትረፍ ንሱ ወላ ኣብቲ ዶባት እውን ሕጂ ገዚፍ ሰራዊት እንድሕር ተተኺሉ ኣለርት ክትከውን ኣለዋ ኤርትራ ማለት እዩ ከምኡውን ተንካሎት ሃገራት ካልእ ኣብዚ ከባቢ እዚ ምስቲ ባብል መንደብ ከዓ ዝተኣሳሰረ ስለ ዝኾነ ንግብፂ እውን ሓደገኛ እዩ ምክንያቱ ኦልሬዲ በዚ ናይ ኣብ የመን ዘሎ ዕጡቃት ሑቲ ዝገብርዎ ዘለው ብኡ ጥራሕ ናይ ስዊስ ከናል ኣታዊ ልዕሊ 50 ከሚቲ ከም ዝጎደለት ክዛረብሉ ቀኒዮም ኣለዎ ማለት እዩ እዚ ከዓ ሓደ ካብቲ ቀንዲ ኣታዊታት ናይ ግብፂ ተሃስዩ ዘሎ ማለት እዩ ኢትዮጵያ ከዓ ባዕላ ንሕብረፅያ ዝዓበየ ሃስያ ክወርዶ ክእል እዩ እዚ ከባቢ እዚ ስለዚ በዝን ወድዝን ምክንያታት እቲ ከባቢ ሰላሙ ኣዝዩ ክፈርስ ምኳኑ እቲ ምፍራሱ ከዓ ኣብ ዶባት ናይ ኤርትራን ኢትዮጵያን ዝተሓፀረ ዘይኮነ ክሳብ ናብ ቀይሕ ባሕሩን ዝሰዕበ ክኸውን ይኽእል እዩ በዚ ምክንያት ሓደገኛ እዩ ሳልሳይ ከዓ ኣብይ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ክዛረበሉ ዝቐነየ ኣሎ ሃንደበታዊ ፍቅሪ ናይ ዓፋር ከም ዘርአየ ይረአ ኣሎ ናይ ዓፋር ኣኼባታት ኣብ ሰመራ ኣብቲ ክልል ዓፋር ክግበር ቀኒሎ ናይ ዓፋር ከዓ ተወላዲት ዝኾነት ሚኒስትር ናይ ምክልኻል ገይርዋ ኣሎ እወ ከምዚ ተወላዲ ናይ ትግራይ ሚኒስትር ናይ ትግራይ ናይ ምክልኻል ገይሩ ንህዝቢ ትግራይ ዝጨፍጨፈ ሎሚ ከዓ ከምኡ ሚኒስተር ገይሩ ብዛዕባ ናይ ዓፋር ብዙሕነት ኣብ ኢትዮጵያ ምዃኑ ኣብ ደንካልያ ወይ ኣብ ሓሰብ ዘለውን ኣብ ጅቡቲ ዘለውን ከዓ ምስ ደንከ ካብ ናይ ደንካልያ ካብ ናይ ክልል ዓፋር ናይ ኢትዮጵያ ዝውሕዱ ምዃኖም እንዳበለ ገለ ይዛረብ እዩ ካብኡ ሓሊፍካ እውን ዘረበታት ብዙሕ ኣሎ እቲ ታሪክ ዝኽሕድ ማለት እዩ ህዝቢ ዓፋር ንመሰል ርእሰ ውሳኔኡ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ብመሪሕነት ዓሊ ምርሕን ብተጋድሎ ሓርነት ዓፋርን ንዓመታት ዝኣክል ኣንጻር ደርጊ ዝተቃለሰ ህዝቢ እዩ ድሓር እውን ኣንጻር ህወሓት ወይ ከዓ ወያነ እውን ክሳብ ዝኣኽሎ ዝተቃለሰ እዩ ክሳብ ሕጂ ቀረባታት እውን ኣብ ዝሓለፈ 2-3 ዓመታት እውን ከይተረፈ
ንመሰሉን ክልሉን ክከላኸል ዝፀንሐ እዩ ስለዚ እሞ ከዓ ብሰራዊት ኢትዮጵያ ዝኾነ ዓይነት ሓገዝ ዘይተገብረሉ ክነሱ እዩ ሕጂ ሃንደበታዊ መፂኻ ንሕናሲ ንዓፈር ልምዓት ክንገብረሉ ኢና ንዓፈር ኣኼባታቶም ክገብሩ እንኮላይ ናይ ኤርትራ ዓፈር ሓዊስካ ኣብ ክልል ዓፈር ኣኼባታት ንክገብሩ ከፍቅድ ተረእዩ ኣሎ እዚ ከዓ ፅቡቅ መልእክቲ ዝሰድድ ኣይኮነን ስለዚ በዛ ንእሽተይ ኮረድዮ ገይሩ እውን ነቲ ተሪፉ ዘሎ ከባቢ ክቆፃፀሮ ናይ ምፍታን ድሌትን ሕልምን ክህልዎ ክእል እዩ እዚ ብዙሕ ሕንታሽሙ ዘደንፅ ይኮነ ምክንያቱ ሓደ ሰብ ካብ ዝፍጠር ጀሚሩ ኣደይሲ ሸውዓይ ንጉስ ክትከውን ኢኻ ኢላስ ነጊራትን እያ ዝበለ ሰብ እዩ ስለዚ ናይ ምስፍሕፋሕ ሕልሙ ካብቶም ቅድሚኡ ዝፀንሑ ነጋውስ ናይ ኢትዮጵያ ዝውሕድ ክኸውን ኣይኮነን ማለት እዩ ከምኣቶም ሓደ ዓባይ ትበሃል ኢትዮጵያ ምስ ወደባት ዘለዋን ገለመለን ሃኒፁ እዩ ከም ሓድጊ ገዲፉ ክኸይድ ዝዘሊ ዘሎ ማለት እዩ እዚ ከዓ ሓደገኛ እዩ ንኢትዮጵያ ኣይርብሕን እዩ ንዑ እውን ስልጣኑ ብዙሕ ንክቕፅል ኣይሕግዞን እዩ ፀገማት ናይ ኢትዮጵያ ወደብ ኣይኮነን ፀገማት ናይ ኢትዮጵያ መራሕታን ገዛእታን እዮም ብናይ ምዕራብ ሃገራት ረብሓ ወይ ዓይኒ እንተርኢናዮ ሕቲ ነቲ ከባቢ ሕጂ ንናይ እስራኤል መራኽቢ ንምጥቃዕ ኢሉ ዝገብሮ ዘሎ ኩናት ክንብሎ ንኽእል ኢና እሱ እንድሕር እቲ ከባቢ ኢትዮጵያ ዝሓየለ ቦታ ረኺባ እሞ ነቲ ከባቢ ፀጥኡ ክትሕልወልና ትኽእል እያ ኢሎም እንተኣሚኖም እሞ ንዓት ብዙሕ ሓይሊ እንተሂቦማ ብዙሕ ደገፍ እንተሂቦማ እቲ ኩነታት ብኦም ብናቶም ሓገዝ እውን ይብእስ ኣሎ ኢልካ ተኣምን ንስኻ ዋላስ ካህዲ እዩ ካብ ናይ ሕቱ ኮነ ካብ ካልእ ናይ ፀጥታ ሽግራት ካህዲ እዩ ኢልካ ኢኻ ተኣምን ሕጂ ስቲል ንኤርትራ ብዝጠመት ዓይኒ እንድሕር ከምኡ ቀፂሉ ኤርትራ እንታይ ክትገብር ዘለዋ ከመይ ዓይነት ስጉምቲ ወይ ከመይ ዓይነት ኣተሓድያ ክትሕልዞ ዘለዋ ኢልካ ተሓስብ ንስኻ ፀጥታ ናይ ቀይሕ ባሕሪ ነተን ሃገራት ናይ ቀይሕ ባሕሪ ብቀዳምነት ዝምልከት ማለት እዩ እዚኣተን ሃገራት እዚአን ክሳብ ሕጂ ሓደ ናይ ፀጥታ ትካል ክፈጥራ ይከኣላን ናይ ሓባር ማለት እዩ ፈተናታት ኣሎ ግን ክሳብ ሕጂ ስንኩፍ ፈተናታት እዩ ፀኒሑ ነዚ ጉዳይ ግን ዋንነቱ ንሳተን ከም ምዃነን መጠን ባዕለን ከተኣማምኖ ይኽእላ እየን ሕውቲ ይኹን ካሊእ ይኹን ነዚ ጉዳይ እዚ እንድሕርተን ናይ ከባቢ ሃገራት ናይ ቀይሕ ባሕሪ ሃገራት ባዕለን እንድሕር ተሳንየንን ተዛንየንን ፀጥታ ናይቲ ቦታ ከኽብራ ክእላ እየን ናይ ኢትዮጵያ ምምፃኡ ኢንፋክት ኣየድልዮምን እዩ ዝኾነ ሓይሊ ኣየድልዮን እዩ ኣብኡ ማለት እዩ ካልእ ኢትዮጵያ ንገዛ ርሳ ሓንቲ ፍራጃይል ስቴት እያ ሓንቲ ስንክልክል ትብል ዘላ ሃገር እያ ስለዚ እታ ኢትዮጵያ ሰንከልከል ትበል ፍራጃይል ትኹን የገድሶም ድዩ ብሓደ ዝለኣኽዎ ሓደ ዝደለይዎ ውጥን ወይ መደብ ድሕር ዳኣኒ ሓይሊ ባሕሪ ድዩ ናይ ፀጥታ ሓይሊ ድዩ ኣቂማ ኣብኡ ንናቶም ድሌት ተማልእ ኣልያ ኮይና ኣብ ውሽጢ እንታይ ዓይነት መንግስቲ ኣሎ እንታይ ዓይነት መሰል ኣሎ የገድሶም ድዩ ኣብኡ ሓደ ሓትት ንኽእል ኢና ካልኦት ካ ተንተንቲ ኣለዉ ገዛእቲ ናይ ኢትዮጵያ ሓደ ካብቲ ክሸጥዎ ዝፍትኖ ኣብ ምዕራብ እንታይ እዩ ንሕና ንእስላም ይኹን ንዕራብ ክንከላኸለልኩም ናታትኩም ረብሓ ኣብዚ ከባቢ እዚ ክንሕልወልኩም ንኽእል ኢና ዝብል ዓይነት ዘረባታት እያ ክትሰምዕ ካብኣቶም ይኹን ካብ ዋላ ሓታ ካብ ሓለፍቲ ናይ ህወሓትን ካልኦትን እንኮላይ ፃድቃን እውን ሓዊስካ ማለት እዩ ኩላቶም እንታይ እዮም ከቅርቡ ዝደልዩ ንሕና እሙናት ናትኩም ወኪላት ኣብዚ ከባቢ እዚ ክንከውን ንኽእል ኢና ንዓና ጥራሕ ሕግዙ ንዓና ብሉ ንሕና ነዞም ኣብዚ ከባቢ ዘሎ ኣህዛብን ሃገራትን ፀጥለጥ ኣቢልና ክንሕዘልኩም ንኽእል ኢና ዝብል እዩ እዚ ሕጂ ተፈቲኑ እዩ ግዜ ሃይለስላሴ ግዜ መንግስቱ ግን እቶም ናይ ምዕራብ ሃገራት ምስ ናብኡ ዘለዋ ናይ ዓረብ ሃገራት ስምምዕ የብሎም እንዲኦም ስዑድ እኒኣው ዝዓበየት ዘላ ሃገር ምስ ስዑድ ዘለዎም ስምምዕ ከዓ ዓብዪ እዩ ካልእ ተላእኻይ እውን ዘድሊ ይኮነ ናብቲ ከባቢ ድሕዳ ምስ ስዑድ ዘድልዮም ኮይኖም ወይ ከዓ ፅቡቅ ስለዚ ንሕና እንታይ ክብል ፀኒሐ እዚ ብወገን ኢትዮጵያ ክሽየጥ ዝፍተን እዩ ናብ ዕዳጋ ናይ ምዕራብ ግን ቅቡልነት ኣለዎ ድዩ ይብሉን ኣብቲ ግዜ ሃይለስላሴ ምናልባት ገለ ቅቡልነት ነይርዎ ከውን ትዝክርቲ ኮይንካ ሓደ ካብቲ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ክትጥመር ዝገበራ ኣተሓሳስባ ናይ ኣሜሪካውያን ኣብቲ ግዜ እቲ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ተኾነት ይሓይሽ ኣብዚ ከባቢ እዚ ምንታን ሰላምን ስትራቴጂ
كاورب حتاتنا تناقحلهم قال ملن زبليو زربا سمعوا دون فوستر تالاس زبالنا وصا منستر ناتوم زنبره زخوا خم زي سرح ريوم جمالتي هاي السلاسة بعلو هادش دشيلو فريسو دحريقها زمسا منقصون مزغلو أسوارن مزغلو سراويتن سون هادش دشيلو فريسو مالتي in fact إيرترا عبا حلفنا تسكم نيتوبيا بسلامان بجزاتاوي حدنتان كساب حجات صنع زخالة نا إيرتراويان حاليوت كخوني خلي كابكال العلي مالتي كاب توب إيتوبيان العلي بر قدم ناي مفراس ناي إثيوبيا كم استراتيجيكا وربحة يرين يرتزخون شعود حرت مودا ناي منقصو مفرارست نيرا مالتي مانياتو تجاري يخونوا ولا كالوت بزح ناي إثيوبيا مهلاون زي مهلاون بزح هاي مقدسون نيرا بتيزيت مانياتو كسب زاخرهم سلسة شفوا مالتي بهاي السلاسة سعيوها بمنقصو كالي زي زبالكايخ أنت يالله تي ኮይኑ ግን ኣብዛ ከለካ ከይስገርና እያ ኮይኑ ግን ኤርትራ ብዝትብሎ ዘለካ ኮይኑ ኣባይታ ዘሎ ሓቂ ኤርትራ ግን ናይ ኩሉ ሴራ መሃዚት ወይ ሃንዳሲት ጌራ እያ ትግለፅ ኦፍኮርስ እቲ ኣብቲ ሃገር ዘሎ ስርዓት ነቲ ኩሉ ክብልዎ ዝኽእሉን ክብልዎ ንሰምዖምን ጠንቂ እዩ ወይ ከዓ ምክንያት እዩ ይቕርበሎም እዩ ክንብሎ ንኽእል ኢና ግን ነቲ ሃገር ነቲ ህዝቢ ስቲል ምስኡ ለኪምካ ናይ ወይ ክትገብጦ ምፍታን ወይ ከዓ ናይ ኢትዮጵያ ናይ ፀጥታ ስግኣት ከም ምዃና ጌርካ ምግላፅካ ንነዊሕ ዓመታት ዝኸደ እዩ ሕጂ ብዚ እቲ ህዝብናትና እውን ተሓቂ ክፈልጦን ክሰምዖን ኣለዎ እሶም ክሪእዎ ዝግብኦም መንፅር ከኣስ ክንገሮም ኣለዎ ኢለ ይሓስብ ኣነ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ይኹን ኣካይዳ ግዝያዊ እዩ ህዝቢ ኤርትራ ይኹን ሃገር ኤርትራ ንረብሓታትን ካልእን استراتيجي ناي هاجر زوكل ايكونن نجزيو زلو بجزيو حلو حل فيه ابيتوبيا زلو تصاقم كن كرونيك نزمانات كاب سلطان ناب سلطان كاب منقسن عم منقسن دا تساقاقر زما تسيو كساب حجون ولا بتوم إليتس كي ترفع زربيو تناي مصفحفح علمي وقنتاي مصفحفح اتحساسوا كاب تزقر مكا مجنسال ناي إثيوبيا مجنسال زبلو ناي إرترا أي نقبلني كنقبل نبرنا نقلن داولو زاربو حجي مبزحتهم مبزناي سومالي لاند زقبر زولو بمنقس إثيوبيا وي دقفتو خوينهم ويكا أزكيتهم سوق إلو مالو حجي زنتاي زريكا تناي مسفحفح حلمي كتعمون كله احنا هاي هاقراوي حدنتنا نا إثيوبيا مجنسال كان فكد عين برنان قال ملان كولو تسمعهم ኢትዮጵያ ግን ደቡብ ሱዳን ደጊፋ ንክገንፀሉ ንሶማሊ ላንድ ከዓ ሕጂ ደጊፋ ንክትገንፀል እሞኻ ዝኩሉ ክግበር ከሎ ከምዚ ኖርማል ገይሮም ይወስድዎ ዝገርመካ ሕጂ በዚ ምክንያት ኣብዚ ዓብ ፀገም ኣሎ ማለት እዩ ስትራክቸራል ዝኾነ ፀገም ኣሎ ኢትዮጵያ ምስ ምልዋጥ ናይ መንግስቲ ዘይልወጥ ሓደ ዓብ ፀገም ኣለና ካብ ኢትዮጵያ ዝምንጩ حدا كاركتر على بوجن إثيوبيا يعني إرتراز ملكات ولا نتخباب زملكات حدا زي كير نتي كبابي بمولو نتي كبابي رمز بالكوا حجي من قصاص نايدو السودان كي ترفع بإثيوبيا ينير من نهرياناتو مالتي أبو خوينهم إن فاكت بقاتهم بمنقصات مع الجامايكان قالن يوم زناي مسر سو الثاني حساب مقنصال زبل الحساب نمبر جونجرن تقنصالي يكون نيرو جونجرن كم مراحي حديث سوداني يزدل نيرو تبدا عرب زعبلل باسلام زعبلل السودان ابكعوا كل سوداناوي زوكلو كلايتهم عربنا اسلامن كيترفوا مستوم زي عربن زي اسلامن بحسب حبابيرهم كلهم سوداناويين زنبروا العادي ذا نيو سوداني زبلو نيرو نعو بوليسيتات الجيسوم ابزناي مسر سوسانين ابناي مقنصالن ابقلن دفافو منقصاتنا اثيوبيا ابغزي هو دقي ان فاكت جن بجزي منقصو عب حاجز كم زقبروا لهم سنورة بجزي هاي السلاسون عب حاجز كم زقبروا لهم سنورة زفلتي مالت بتاريخ نفضوا مالتي نعم مجرد شغل نحن كيدنا إتا أقدم بالكاز بالكاني حنت حبرتها وتاني لكن كلتي فات فيها وكلتي فهاي السال كان نمو إسا أباتو كنا خنزاربينا نتيبيا منقصتين حردا تحبرتها وزيو بس بالكان قلتي في الحرتا آليو هذا بزي مهنات هاي تآلين اللي حسب كلاي بزي مهنات كاي وتاني اللي حسب أنا حجي عند حرسوس من معات نحر نيرو وشتو نحر نيرو تركبات سلمتاينا سومالي لاند زربان حساب نسمع عن مجيو جيبوتي نحر قربت دلو خوينا ويكا بزرب نحر نيرو سلمتاينا جيبوتي تراح بقى بزن ود تباهيلو بو زي قتل سلمتاي سومالي لاند خيدو
حجي تماريسو هو هذا أني كلتا جيبوتي مغنياتات هيباتو تبوتها نحرتي ودب جيبوتي هيباتهم ناي سوماليلاند كقدفو تقولوا قالوا ده ولا سكلتيوم زدلي وزلوا اللي كتحسب سقا عادي منالبات بسوماليلاند ودب كركب يخلي مخا كمواننت كوننو زغل أبغى حيل بحري كمسرتلو زغل يقبال كله إنه جيبوتي اتي زلو أتاو كابتو ودبي كابتا أقرقلوت ناي ودبي كالو والحنتي أتاو يبلان هاجر ماي زاكل كمان يبلان سلازي تهسا مالتي ኢትዮጵያ ናታ ወደብ እንድሕር ረኺባ ጅቡቲ ካብቲ ዘለዋ ዓብዪ ኣታዊ ካብኡ ትሕረም ማለት እዩ ተሓሪማ ትተርፍ ስለዚ ፀቕጢ ይገብረሎም ማለት እዩ ሓደ እዚ እዩ ካልኣይ ከዓ ነዚ ከም ሓደ ድራማ ሰኒዕካ ሽዑ ሰብ ሃለውለው ክብል ከሎ ጅቡቲ ኸ እምቦ ድሓን በዚ ኣይትሻቐሉ በዚ ኣብ ውግእ ኣይትእተው ኣነ ክበኩም ኢሎም ኣብ ከምዚ ዓይነት ዝሕጂ ዝገብርዎ ዘለዉ ኣረኣያታት ንኽኣትዉ ሓደ ጀስቲፊኬሽን ክወሃቦም ካልኦት ከዓ ንኢትዮጵያውን ከምኡ በዚ ዓገርጊርካ በቲ ካልእ ከዓ እቲ ዝርከብ ክትረክብ የኽእለካ ዝበሃል ኣተሓሳስባ ክኸውን ይኽእል እዩ እቲ ኮይኑ ግን ቀንዲ ፀገም ዘሎ ሕጂ ከምዚ ዝበልኮ ኣብቲ መእተዊ ፀገም ናይ ኣገልግሎት ናይ ምርካብ ኣይኮነን ፀገም ናይ ኣገልግሎት ናይ ወደባት ምርካብ ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ኢትዮጵያ ፀገም ሙግባት እዩ መሬት ናይ እንዳማትካ ኣብ ትሕቲ ግዛኣትካ ናይ ምእታዊ እዩ ኣብዚ ሕጂ ወላ እዚ ሕጂ ዘሎ መንግስቲ ተሰማምዐ ናይ ጅቡቲ ይኹን ወላ ናይ ዝኾነ ዓዲ ንሓዋሩ ግን ሰላም ኣይምፅእን እዩ ምክንያቱ መንግስታት ኩሉ ግዜ ከየዳ እዩ ኣይፅንሓ ኣይኮነን ኣብ ዝኸደሉ እዋን ከዓ እቲ ዘሎ ኩነታት ናብቲ ዝፀንሖ ንክምለስ ንቡር እዩ ከምኦም ዝግበረሉ ሽዑ ኢትዮጵያ ኖ ኣይፋሉን ኣነስ ከምዚ ዓይነት ስምማዕ ኣለኒ ናይ 50 ዓመት ዶ ናይ 20 ዓመት ዶ እዚ ከዓ ሉላዊ ግዛእተይ እውን ክትብሎ ብዙሕ ድምብርፅ ዝብላ ኣይኮነን ክትብል እውን ትኽእል እያ ስለዚ ኣብ ሓድሽ ውግእ ሓድሽ ናሬቲቭ ክትኣትዩ ኢኻ ማለት እዩ ግዛት ናይ ኢትዮጵያ ተባሂሉ ሽዑ እንደገና ከዓ ክሳብ ንሕና ከምዚ ሕጂ ኤርትራ ግዛት ናይ ኢትዮጵያ ተባሂላ ምስማዕ ይኣብዩ ነይሮም ካብቲ ማፕስ ናይ ቀደም ዝነበረ ወላ ንሕና ቤት ትምህርቲ ክንከይድ ከለና እቲ ኤርትራ ፈሊቲ ዝገብራ መግዛእቲ ናይ ጣልያን ዝነበረት ቅድሚኡን ናይ ቱርኪ ዝነበረት ናይ ገለን የልግስዎ እዮም ነይሮም ካብቲ ማፕ ከምዘይፍለጥ እዮም ዝገብርዎ ሕጂ እንታይ እዮም ዝመስሎም ኢትዮጵያ እዚኣ ኤርትራ ጥራሕ ብግዜ ጣልያን ቁርብ ቁንጭል ኣቢሉ ወሲዱልና ድሕሪኡ ከዓ ተመሊሳትና ባዕላ እቲ ህዝቡን ባዕሉ ፈትዩ መፂና እንዳበሉ እዮም ነቲ ነፍሶምን ህዝቦም ክእምኑ ህርዲግ ዝብሉ ዝነበሩ መወዳእቱ ኸ ርኢናዮ እንታይ ዓይነት ህልቂት ኣምፂልና ንዓዎም እውን ክንድምታይ ሓደጋ እትኢሎም ሪኦሞ ማለት እዩ ሕጂ እውን እንተኾይኖ ከምኡ ክኸውን እዩ ካብዚ ንምውፃእ ግን እቲ ዝበልናዮ እዩ እቲ ሕቶ ናይ ጥምረት ናይ ምምላእ እዚ ኣገዳሲ ስትራቴጂ እዩ ናይ ኮንፌደሬሽን ናይ ቀርኒ ኣፍሪካ ኣገዳሲ ስትራቴጂ እዩ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ከዓ እቲ ዘሎ ፌደራል ምሕደራ ከዓ ክሕይል ከም ዘለዎ እቲ ዘሎ ክልላት ከዓ እቲ ናቱ ኦቶኖመስ ስቴተስ ክሕይል ከም ዘለዎ ኢትዮጵያ ከዓ ናይ ሓባር ኮይና ናይ ኩላቶም ብሓንሳብ ክትነብር ከም ትኽእል ብሓንሳብ እንድሕር ክትነብር ክኢላ ከዓ ምስቲ ካልእ ክትናበር ትኽእል እያ ምስቲ ጎረባብቲ ዘሎ ሃገራት ክትናበር ትኽእል እያ መሊሱ ድሒሩ እውን እቲ ዶባት እውን ኣብ ትርጉም ዘይብሉ ኩነታት እውን ክኣቱ ይኽእል እዩ ከምዚ ሕጂ ብኣውሮፓ ንሪኦ ሕብረት ኣውሮፓ ምስ ተመስረተ ብዘይ ቪዛ ብዘይ ገለ ኢንፋክት ኣበየናይ ሃገር ከም ዘለካ ትፈልጠሉ በቲ ታርጋ ናይ ማኪና ጥራሕ እዩ እምበር እቲ መገዲ ክፉት እዩ ወላ ሓንቲ ኬላታት ገለ የለን ናይ ጠጠው መበለ ብሎኮታት ገለ መለ የብሉን እቲ ሃገራት ኣሎ ከም ሃገራት ማለት ናቱ ኤምባሲታት ኣሎ ናቱ መንግስታት ኣሎ ግን እቲ ዶባት ሚኒንግለስ ኮይኑ ማለት እዩ ሕጂ ኣብ ቀርኒ ኣፍሪካ እውን ከምኡ ናይ ምምፃእ ካብቲ ናይ ኣውሮፓ ንላዕሊ እውን ዕድላት ኣለና ምክንያቱ ብህዝቢ ብጂኦግራፊ ብሕብረተሰብ ብባህሊ ብኩሉ እዚ ዝተዛመደ ህዝቢ እዩ ፅቡቅ ሰናይ ትምኒትካ እውን ክኸውን ኣነ እውን ምነ እቲ ኣርእስቲ ብብዙሕ ሸነኻቱ ተነኺፍና ያሎና ኢለ ኣኣምን ስለዚ ተወሳኺ ግዜ ክሕዘካኒ ነዊሕ ግዜ ሒዘካ ኣለኹ ተወሳኺ ዘረስዕናዮ ወይ ከዓ እዚ ክለዓል ኣለዎ ትብሎ ነጥቢ እንድሕር ኣሎ ናይ ሓደ ደቂቕ ወይ ናይ ፍርቂ ደቂቕ ዕድል ክበካ እየ ካብኡ ዝተረፈ ግን ኣነ ወዲእ ኣለኹ ኣመስግነካን ስለ ግዜኻ ኣነ እውን የቐኒየለይ ንፀሃብካ ንዕድል ከምኡውን ሰማዕትኻን ተኸታተልትኻን ንኩላና ከዓ ሰላምን ቅሳነትን ኣብ ዞባና ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ክሰፍን ተስፋን ትምኒትን ኣለና ናይ ኩላና ከዓ ሓላፍነት እዩ ናብኡ ገፅና ክንደፍእ
نسرح نسعر مالتي أنا لي غني الله كبرت هابلي سلام مشت